ڏس رشو. سائين اهو ڪلهي تي رکو سائين. اڇا ڪلهي تي؟ ها ڪلهي تي رکو. ڪلهي تي رکو. ڏس رشو. ٿورو وار پوئتي ڪيو منهن تي اچن ٿا. اڇا هيئن. ها پوئتي ڪيو. ڏس رشو. مان اهو نه آهيان. ٻيهر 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 وار ٿورو پوئتي ڪيو. ٿورو وار پوئتي. ڏس رشو. مان اهو نه آهيان. جي. ابا ڇا آهي ها ٽڪ ٽاڪ ٺاهيون ٿا يار. ڇا جو ٽڪ ٽاڪ ابا ڇا جا ٽڪ ٽاڪ آهن هتي پرائي زمين ۾ هو اسان جا ٻال ٻچا هتي بيٺا آهن مينهن لاء گاهه ٻاهه ڪندا. يار مٿو نه هڻ ٽڪ ٽاڪ ٺاهيون ٿا سنگر آهيان ليول جو فنڪار آهيان. اڙي سنگر آ ڄٽ جا پٽ پوء مان ڇا ڪيان. ڀائو ڀائو هڪڙو منٽ بي. ڇا ها تون ڳالهاء. مان فنڪار آهيان سٺو فنڪار آهيان پوء اسان هڪڙو تو ٽڪ ٽاڪ ٺاهيون ٿا پوء وڃون ٿا بابا مهرباني ڪري. ابا فنڪار آهن ته پنهنجي جاء ٻاء وٺ ڪو گرائونڊ به نه ڏي اسان جي زمينن ۾ هوڏي تڪ ٻال ٻچو بيٺو آهي هاڻي گاهه ٻاهه هتان رستي مان ڇو ٽپي تان جهڙي ڪير پيء آ جي يار بادشاهي ڪير آهي. آ هن کي وٺي آيو آ يار ٻاهر نڪر يار هوڏي مٿو خراب ڪيو ٿي يار. اڙي زمين اسان جي لوسي وري ٻاهر مان نڪران. بابا او بابا مڃون ٿا توهان جي زمين آ رليڪس رليڪس يار. رليڪس وري ڇا آهي. بابا آء لو يو يار. مان چوان ٿو صبر اڙي وري گاريون ٿو ڏين. نه بابا منهنجو چوڻ جو مطلب بيهه بيهه مان ڀوتار کي گهرايان. نه بابا نه الله ابا هي ٻه ڀوتار ڦڇري ڪرين ٿا دڳ تي بيٺا آهن ٻال اسان جا بيٺا آهن لوڇڻ ڪاٿون لڻن هي الائي ڪاٿون جا لوگها وري پيء کان ٽڪ ٽوڪ ٺاهن ٿا وڃو ڪو ڌنڌو ٻنڌو ڪيو ڙي ٽڪ ٽوڪ وري رنن ۽ مردن ڇورن کي به ٽڪ ٽوڪ جي آ ڇا آهي ٽڪ ٽوڪ ۾ ڇا ٿو مليو ڌنڌو وڃي ڪيو روزگار ڪيو. اڙي هن جو به هڪڙو ٽڪ ٽاڪ ٺاهه يار ٺاهه هن جو به. بابا ٽڪ ٽاڪ تنهنجو به ٺاهيون ٿا. بابا ٽڪ ٽاڪ بڪ ٽاڪ ناهي اسان جو رستو پر هيڏي هيڏي تڪ هيڏي تڪ. اڙي ناهي بابا ڇا تڪ هيڏي تڪ. ائين تنهنجو به ٺهندو ائين جيئن مان مشهور آهيان. ابا ڀوتار هيڏو ٻه ٽي ماڻهو موڪل لٺيون کنيون آ لٺيون کنيون آهي هي مردا ئي نه لوسي هي رستي تي بيٺا آهن ٿيا. بابا ٻيا ٻڌائين ٿو هل هتون نڪر اڙي هل ڇا جو هل هل هتون هل ڀيڻا رستو آهي ٻي ٽڪ ٽوڪ ٽڪ ٽوڪ وڃي ڇا آهي ٽڪ ٽوڪ ڙي. اڙي بابا هي سڄي دنيا ۾ هلندو تون مشهور ٿي ويندين توکي مرد ڏسندا پوڙها ڏسندا پڪا ڏسندا زيفان ڏسنديون مرد ڏسندا تون سڄي سنڌ ۾ پوري پاڪستان ۾ مشهور ٿي ويندين جيئن مان مشهور آهيان جاني ٽڪ ٽاڪ ان کي چئبو آهي ته. هل سائين مان مشهور ٿيان اسان جون مينهون گاهه پڻي ڪندو بابا نڪرو ڦڇري نه ڪيو قرآن کان اسان جو ڀوتار اهڙو ڏنگو اٿو هرو ڀرو بيعزتي ڪندو. الله دا هي چريا پش ها بابا نڪ اسان جي زمين مان نڪرو هلون ٿا هلون ٿا بس مٿو نه چڙ. هي ڀيڻا فضيلت هر ڪنهن کي ٽڪ ٽاڪ رن کي به ٽڪ ٽاڪ آ ڇورا اڄوڪا ٽڪ ٽاڪ.